بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ دا میلہ ٹینکی اݙے، صدارت کی جنگ، ݙاند سیٹھ سجاد آڑھتی دا، نیاز آڑھتی دا۔ اے ݙاند ہے، انہیں دا میلہ ہے صدارت کی جنگ، تھل دے شہزادے تے۔ اے ݙاند کیندا ہے؟ الطاف دا، چانڈے دا، شبیر چانڈے دا ݙاند۔ پڑ دے ݙاند ہن سئیں۔ امن ہے، سکون ہے۔ سجاد آڑھتی والے ݙاند دے مد مقابل ݙاند تھل دا شہزادہ۔ صدارت کی جنگ، ہکی جاہ دے ݙاند ہن، نور شاہ دربار، ٹینکی اݙا، چانڈے بلوچاں دے ݙاند ہن، آپس وچ جوڑ پا ݙتے نے۔ ݙاند تھل دا شہزادہ سیٹھ رشید چانڈے دا، صدارت کی جنگ، سوار حافظ بلال۔ اے وچھا کیندا ہے؟ محمد رفیق چانڈے دا وچھا سی۔ تلے والی سائیڈ تے وچھا آ ڳیا بلال چانڈے دا، سوار استاد ربو کھوسہ، ربو کھوسہ۔ ایݙو ݙاند تھل دا شہزادہ۔ بلال چانڈے والے ݙاند دے مد مقابل اتے وچھا آ ڳیا کالو چانڈے دا، سوار مرتضیٰ چانڈیا۔ چھٹ ڳئے۔ تلے بلال چانڈے دا، اتے کالو چانڈے دا۔ کالو چانڈے دا ہٹ ڳئے، بلال چانڈے دا آ ڳئے۔ سوار استاد ربو۔ اے بلال چانڈے دا وچھا ہے، ونر تھی ڳئے کالو چانڈے والے کنے۔ او ہٹا ڳیا یا آ ڳیا سدھا، اے ونر۔ صدارت کی جنگ۔ ݙاند نیاز چانڈے دا، سجاد چانڈے دا، سوار استاد منشی گبول، سجاد آڑھتی۔ اے ݙاند دا میلہ ہے تھل دے شہزادے تے۔ اتلے والی سائیڈ تے ݙاند آ ڳیا سجاد آڑھتی دا، نیاز آڑھتی دا، سوار استاد منشی گبول۔ صدارت کی جنگ۔ سجاد آڑھتی والے ݙاند دے مد مقابل ݙاند آ ڳیا سیٹھ رشید چانڈے دا، ݙاند دا ناں تھل دا شہزادہ۔ صدارت کی جنگ۔ سوار استاد بلال گشکوری، حافظ بلال گشکوری۔ اے ݙاند تھل دا شہزادہ ہے، تلے جو اپݨے سجاد آڑھتی والے ݙاند تے۔ اے سیٹھ رشید اے ݙاند دا مالک ہے، انہیں دی صدارت دی جنگ ہے، آپس وچ جوڑ پاتی ہن۔ ایں جوڑے دے منصف ہے لالو چانڈیا، ایں ابھی سائیڈ توں، آندری سائیڈ، ٻاہری سائیڈ توں، سوری۔ اے لالو چانڈیا ایں سائیڈ دا منصف۔ آندری سائیڈ دا منصف ہے سلیم، آندری سائیڈ دا منصف ہے سلیم چانڈیا۔ اے ݙو منصف ہوندن، انہیں تے فیصلہ ہوندے، ڈھا ڈھوا ݙانداں دی ہوندی رہندی ہے۔ نشاندہی کریندن، منصف ہن اڄ دے ثالث۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ نعرہ حیدری! حیدری! ݙاند تھل دا شہزادہ سیٹھ رشید چانڈے دا، سوار حافظ بلال گشکوری۔ تلے ݙاند سیٹھ رشید دا، او ݙاند نیاز آڑھتی والا ݙاند ہٹا ڳئے، سیٹھ رشید والا ݙاند تھل دا شہزادہ آ ڳئے۔ سوار حافظ بلال۔ بابا صدارت دی جنگ ہے، ݙاند سجاد آڑھتی والا ہٹا ڳئے، ݙاند تھل دا شہزادہ آ ڳئے، ݙاند ڈھہا ڳئے۔ صدارت دی جنگ ہے، او ہٹ ونڄے تے ایکوں جتا ہویا تصور کیتا ویسی، ݙاند ونر تھی ڳئے بھائی، ݙاند ڈھہا ڳئے۔ سوار حافظ بلال گشکوری۔ ویڈیو گھنݨ۔ ݙاند بابا تھل دا شہزادہ ڈھائی کھڑے۔ سجاد آڑھتی والے ݙاند کوں ڈھائی کھڑے، لت رکھ کے بابا، او ہٹا ڳئے، ݙاند کوں ڈھا ڳئے۔ کلیئر ون۔ اے گودا ݙاند تھل دا شہزادہ۔ اڄ سجاد آڑھتی والے ݙاند کوں ڈھائی کھڑے۔ چانڈے تہاکوں مبارک ہو۔ کہیں واسطے کوئی پیغام؟ کہیں واسطے کوئی پیغام ہووے تاں ویڈیو تے تساں ݙے سڳدے ہو۔ انہیں کوں ٹھوک کے رکھ ݙتا۔ شبیر چانڈیے والے وچھے کوں پٹی لیندے پن۔ چس ونڄیج ڳئی یکی میلے دی، ݙاند آئے نہیں سدھے۔ صدر بابا تھل دا بݨ ڳئے تھل دا شہزادہ، سیٹھ رشید دا۔ شبیر چانڈیے دا وچھا، سوار استاد سجاد عرف پنوں۔ چھٹ ڳئے۔ کالو چانڈیے دا وچھا، سوار مرتضیٰ چانڈیا۔ پٹی لڳدی پئی ہے وچھے کوں۔ جتھے کھڑایا ہا سی، او اݙاہیں ترلا۔